Bonjour tout le monde. Pour communiquer en français le cinquième année primaire, le grammaire, les types de phrases, la phrase déclarative, la phrase interrogative. Donc في الدرس هذا اليوم سنقدم لكم les types de phrases يعني أنواع الجمل. La phrase déclarative يعني الجملة الإخبارية، ولا phrase interrogative الجملة الاستفهامية. Donc عندي j'observe et je découvre. ألاحظ وأكتشف. عندي هاد لي phrases هادو. Les enfants ont-ils des droits, Samira? Bien sûr, ils ont plusieurs papas. Peux-tu m'en citer deux? Un enfant a droit à la vie. Il a aussi droit à une bonne éducation. عندي هنا les questions. La question numéro 1. السؤال رقم 1. Quels sont les personnages de ce dialogue? Quels sont les personnages de ce dialogue? هذا حوار، يعني هذا النص هذا عبارة عن dialogue. Donc إذا لاحظتوا معايا les enfants ont-ils des droits, Samira? Donc هنا عندي Samira. Bien sûr ils ont plusieurs papas. Donc هنا الحوار كيدور بين Samira et papa. يعني Samira et papa. Donc جاوب على السؤال رقم 1. Donc les personnages de ce dialogue, les personnages de ce dialogue sont Samira et son papa. Et son papa. Donc Samira et son papa. السؤال الثاني. De quoi parle-t-il? De quoi parle-t-il؟ يعني على ماذا يتكلم؟ يعني سميرة وبابا الحوار علاش كيدور هذا الحوار؟ دونك هنايا كيدور على les enfants ont-ils des droits؟ دونك des droits de l'enfant، يعني حقوق الطفل، يعني كيتكلموا على حقوق الطفل. دونك elle parle. ثانيا il parle des droits de l'enfant. Elle parle des droits de l'enfant، يعني حقوق الطفل. بالنسبة للثالثا كي بوز دي كيسيون، يعني شكون اللي كيطرح السؤال، واش سميرة أو لا بابا. اي كي فورميل دي ريبونس، وشكون اللي كيكون أو الشكل الجواب أو الأجوبة. دونك هنا لي زونفون اونتيل دو دروا، كنلاحظوا بأن سميرة هي اللي طرحت السؤال. لي زونفون اونتيل دو دروا بابا، يعني بابا هو اللي سول. لي زونفون اونتيل دي دروا سميرة، يعني واش الأطفال عندهم حقوق؟ وقال سميرة. دونك سميرة هي اللي جاوبت بيان سور ils ont plusieurs papas. C'est ça. Donc هنا لو بابا qui pose la question. Donc بالنسبة لثلاثة ثالثا، donc c'est le papa qui pose la question. C'est le papa qui pose la question. Et donc papa qui pose la question,
هذه الشرح بين قوسين. و سي سميرة كي ريبون لا كيسيون، يعني سميرة هي اللي كتجاوب على لي كيسيون ديال الاب ديالها. دونك بالنسبة لا كيسيون numéro 4, quel est le type des phrases dites par chaque personnage؟ يعني شنو هما الأنواع الجمل اللي تحدثوا عليهم كل شخص، يعني سميرة من كل من سميرة وبابا. Donc ce sont les questions, ça veut dire interroge، يعني كيطرحوا السؤال وكيجاوبوا عليه. Donc بالنسبة ل 4 donc ces phrases sont interrogatives. Donc elle question، يعني elle question ça veut dire quoi؟ elle question يعني تسأل، ça veut dire quoi؟ ça veut dire ces phrases sont interrogatives، يعني الجمل اللي فيهم السؤال ce sont interrogatifs. Donc ce sont interrogatifs استفهامية، يعني كيتسموا استفهامية. و elle dit il dit quoi؟ il dit يعني ça veut dire déclare، يعني إخبار. Donc il dit ces phrases sont déclaratives، يعني الأجوبة كتكون عبارة عن جمل إخبارية déclarative. Donc on commence dans la deuxième étape. Je manipule et je réfléchis. Donc هنا عندي لي كيسيون متعلقين بهذا لو ديالوغ هذا. لاحظتوا معايا السؤال الأول par quoi commence la première phrase et par quoi se termine-t-elle؟ يعني باش كتبدا الجملة الأولى وباش كتنتهي هاد الجملة. دونك عندنا les enfants ont-ils des droits؟ سميرة، c'est ça. Donc إلا لاحظتوا معايا هنا par quoi commence la première phrase؟ commence par les enfants. Le premier alphabet s'écrit en majuscule، يعني الحرف الأول مكتوب بالماجسكيل، c'est ça. Et par quoi se termine-t-elle؟ باش كتنتهي بعلامات الاستفهام، علامات استفهام. دونك الجملة هذه كتبدا بلا ماجسكيل وكتنتهي بعلامات الاستفهام. دونك لا ريبونس هنا واحد. دونك elle commence، elle كتعود على الجملة، elle commence par une majuscule، par une majuscule et se termine par un point. Et se termine par un point interrogatif, un point d'interrogation. علامات استفهام، un point d'interrogation هي علامات استفهام. هذا بالنسبة للكيسيون numéro 1. Question numéro 2. À quoi sert cette phrase؟ À quoi sert يعني لأين تصلح هذه الجملة؟ لأين تصلح يعني فين نحتاجوها؟ C'est ça. Donc هل les enfants ont-ils des droits؟ سميرة فين نحتاجوها؟ Donc elle sert à poser une question،
يعني كتصلاح باش نوضعوا واحد السؤال. poser une question. Donc c'est une phrase interrogative. يعني كتصلاح باش نوضعوا أو نوضعوا لا كيسيون. دونك هذا هو الجواب. لأن طرحت السؤال وكتسمى إذا جملة استفهامية. دونك elle sert تحت elle sert يعني تصلح à poser à poser une question. إلى طرح سؤال. Une question ça veut dire à interroger. يعني كتطرح سؤال. Donc c'est une phrase. إذن هي جملة استفهامية. Interrogative. C'est ça. On passe à la troisième question. Repose d'une autre manière cette question. Repose d'une autre manière cette question. يعني كيقول لك هنا اوضع هاد لا كيسيون هذا في واحد الحالة أخرى. واحد الحالة ولا واحد الطريقة أخرى يكون مختلف ويكون تا هو يعني سؤال. هذا هو المطلوب. دونك ثالثا دونك هنا عندي لي زونفون ont-ils des droits سميرة. هذا السؤال. دونك انايا نبدل مثلا نقول لي زونفون ont-ils des droits. نحيد سميرة. les enfants ont-ils des droits ou bien les enfants ont des droits. نحيد il avec s. نقول les enfants ont des droits. donc عندي deux manières. نقول les enfants ont-ils des droits نحيد سميرة ولا نقول les enfants ont des droits ونحيد il avec s. donc deux méthodes. Troisième question. Donc les enfants ont-ils des droits? Donc on a toujours commence par la majuscule et se termine par un point d'interrogation. Où l'on colle les enfants ont des droits. Toujours commence par la majuscule et se termine par un point d'interrogation. C'est ça. Quatrième question. Quelle est la réponse de Samira à cette question? Quelle est la réponse? يعني شنو هو الجواب ديال سميرة بالنسبة لهذا السؤال هذا. Donc la réponse هو bien sûr elles ont plusieurs papa. Bien sûr elles ont plusieurs يعني عندهم مجموعة من الحقوق. قالها واش عندهم الحقوق؟ قالت له نعم بطبيعة الحال عندهم مجموعة من الحقوق. C'est ça. Donc cinquième question. Par quoi commence cette phrase? يعني باش كتبدا هاد لا فراز هادي et par quoi se termine-t-elle وباش كتنتهي. نفس الشيء بالنسبة للجملة الأولى نعملو الجملة الثانية. Donc la phrase 2 commence par majuscule. commence toujours par la majuscule يعني بلا majuscule حرف كبير وكتنتهي ب بوان. لاحظتوا معايا هنا كتنتهي بنقطة عكس الأولى كتنتهي بعلامة استفهام. دونك الثانية كتنتهي بنقطة. دونك cinquième question. Donc la phrase elle commence ou bien la phrase commence ou bien on dit que elle commence par une majuscule et se termine وتنتهي
par un point وتنتهي بان بوان يعني بنقطة كنتهي بنقطة سي سا. سادسا à quoi sert cette phrase يعني لأين تصلح هذه la phrase. donc elle sert à déclarer يعني تخبر. هذه الجملة هذه كتصلح بأنك تخبرنا بأنه هناك مجموعة من الحقوق الطفل سي سا يعني كتخبرنا بأنه هناك مجموعة من الحقوق. donc سادسا donc elle sert à dire déclarer. donc à dire ou bien à déclarer يعني تخبر déclarer quelque chose يعني كتخبرنا بواحد بشي حاجة en général بصفة عامة quelque chose. donc elle est déclarative. donc elle est donc إنها إخبارية déclarative. donc إنها إخبارية. بالنسبة للسؤال السادس. سابعا d'après le titre comment t'appelle-t-on chacune de ces deux phrases يعني من خلال العنوان هذا العنوان les types de phrases la phrase déclarative la phrase interrogative سمي هاد لي دو فراز هادي نسميوهم. دونك عندنا لا فراز الاولى قلنا كتبدا بلا ماجيسكيل وكنتبع علامه الاستفهام دونك كتسمى نسميوها لا فراز انتروغاتيف او تسمى لا فراز انتروغاتيف يعني جمله استفهاميه. بالنسبه للجمله الثانيه كتبدا توجور بلا ماجيسكيل و سي تورمي باغ ان بوان يعني كنتهي بنقطه نسميوها لا فراز ديكلاراتيف يعني جمله اخباريه خبرتنا بانه هناك مجموعه من الحقوق لدى الطفل c'est ça. donc distingue donc سابعا donc la première phrase la première phrase s'appelle la phrase interrogative ou la deuxième phrase s'appelle la phrase déclarative la phrase déclarative c'est ça. 8 relie le reste du dialogue pour relever une phrase interrogative une phrase déclarative يعني كرا اعد إراقة يعني التتمة ديال الديالوج يعني ديال الحوار pour relever une phrase interrogative une phrase déclarative. تبع معي. دونك أنا عندي بوتيمون سيتي 2 إلا لاحظتو كتبدا بلا ماجيسكيل وكيستوين باغ ان بوان دانتيروغاسيون يعني قلنا بأن كتبدا بلا ماجيسكيل وكنتهي بعلامات استفهام دونك هذه غنسميوها تسمى بجملة استفهامية ان فراز انتيروغاتيف. ان enfant a droit à la vie دونك تبدا بلا ماجيسكيل وكتنتهي بنقطة دونك جملة إخبارية ان فراز ديكلاراتيف. وعندي il a aussi droit à une bonne éducation يعني كتبدا بلا ماجيسكيل اي وكتنتهي بنقطة donc c'est une phrase déclarative c'est ça. On passe maintenant à la je retiens قاعدة. donc عندي la phrase déclarative sert à déclarer une opinion
une information, une pensée, etc. دونك الجملة الإخبارية كتصلح باش تخبر، باش تعطي الرأي ديالك، باش تعطي لي زانفورماسيون معلومات أو الفكرة. il se termine toujours par un point، يعني دائما كتنتهي بنقطة. exemple هذا مثال l'enfant a droit à un nom et à une nationalité، يعني الطفل عنده حق في الاسم وفي الجنسية. يعني الجملة كتخبرنا بأن الطفل عنده حق في الاسم وفي الجنسية أو الهوية. Deuxième, la phrase interrogative sert à poser une question، يعني الجملة الاستفهامية تصلح لوضع السؤال. Elle se termine par un point d'interrogation، وكتنتهي بعلامة الاستفهام، هي هذه العلامة هذه. Exemple, quels sont les droits de l'enfant؟ هذا c'est un exemple. Donc دائما هنايا les moyens ou bien les moyens des mots d'interrogative. الكلمات هذو كيدلوا على كلمات استفهامية. donc quel وكتكون كنتهي بعلامات استفهام. On peut formuler une phrase interrogative en utilisant، يعني من أجل تكون واحد الجملة استفهامية كنستعمل l'intonation، يعني التجويد أو الترتيل في الصوت. هنا كيقصدونا لانطوناسيون هي التجويد أو الترتيل في الصوت. تيكوني لي دروا دو لونفون، تيكوني لي دروا دو لونفون. دونك هنا كتكون غادي واحد الصوت منخفض، ومني كتوصل مثلا لي دروا دو لونفون كتعلي صوتك، سي سا. دونك هنا كنتكلموا على لانطوناسيون. لا لوكيسيون، لا لوكيسيون كنقصدوا بها يعني مجموعة من الكلمات في كلمة واحدة. اسكو، دونك هنا عندي اي سو كو، مجموعة الكلمات في كلمة واحدة. اسكو تيكوني لي دروا دو لونفون. دونك اسكو هذه كاملة كلمات تدل على أن هناك سؤال. لانفيرسيون دو سيجي، يعني السيجي هنا كنعكسه بماذا؟ كنعكسه بين السيجي و لو فيرب. كونيتي لي دروا دو لونفون، كونيتي لي دروا دو لونفون. هنايا عندنا لو فيرب سي كوني et le sujet c'est tu. L'utilisation de mots interrogatifs tels que، يعني استعمال كلمات استفهامية مثل où، quoi، comment، qui، que، quel، quand، pourquoi. دونك هاد العلامات هادو كيدلوا على أن هناك سؤال، ودائما إلا بديتي بأو كتوضع علامة استفهام في الآخر ديال السؤال ديالك. exemple أمثلة comment tu t'appelles، دونك وضعت السؤال كيبدا بكومون ودائما كيسهلي بعلامة استفهام. où habitez-vous، où habitez-vous، دونك يبدا ب وكيسهلي بعلامة استفهام. quand viendra-t-il chez vous، تي chez nous، دونك تبدا ب quand وعلامة استفهام في الآخر. دونك ننتقلوا للتمارين التطبيقية الحصة الثانية الجرامر. Donc, on dit je m'entraîne أتدرب. Donc, l'exercice numéro 1 تمرين واحد. J'écris le type de chacune des phrases suivantes. يعني نكتب يعني النوع ديال الجملة في كل جملة A B C D. Donc A، est-ce que tu respectes les droits de l'enfant؟ donc هنايا كما شفنا في القاعدة عندنا est-ce que. donc est-ce que كلمة تدل على أن هناك سؤال وكتنتهي بعلامات الاستفهام. donc c'est une phrase، donc c'est une phrase interrogative، c'est une phrase interrogative، c'est une phrase interrogative، علامة جملة استفهامية. 2. Les enfants doivent bénéficier d'une bonne éducation. هنايا الجملة كتبدا بلا ماجيسكيل وكتنتهي بنقطة. donc c'est une phrase déclarative، c'est une phrase déclarative. Connaissez-vous vos droits et vos devoirs؟ connaissez-vous، donc هنايا عندي l'inversion de sujet، يعني العكس بين كنعكسو السيجي مع لو فيرب. هنا le connaissez c'est un verbe و nous c'est un sujet.
Donc c'est une phrase commence par la majuscule ou se termine par un point d'interrogation. Donc c'est une phrase interrogative. الجملة interrogative استفهامية. Les enfants ont droit à l'alimentation, au logement et aux soins médicaux. هنا الجملة كتبدا بلا ماجيسكيل وكتنتهي بنقطة، يعني جملة لا phrase déclarative. La phrase déclarative. C'est ça. بالنسبة للتمرين الأول. التمرين الثاني. Je mets à la fin de chaque phrase، يعني وضع في آخر كل جملة le signe de ponctuation qui convient، يعني الإشارة النقط في كل مناسبة، يعني بوان أو لا بوان d'interrogation. كتقرا الجملة وكتفهمها. واش إلا كانت السؤال كتوضع علامة استفهام، كانت جملة إخبارية كتوضع نقطة. دونك هنا الجملة أ وي جو بينيفيسي دو تو مي دروا. هنايا الجملة ما فيهاش أدوات استفهام، وما فيهاش يعني دونك وكتكومونس بار لا ماجيسكيل. دونك هذه سيتين فراز كتخبرنا هذه جملة إخبارية. دونك غنوضع نقطة. بي بوفيفو نو بارلي دو نو دوفوار. هنايا إلا لاحظتي بوفيفو، دونك هنايا الفيرب مقلوب مع لو سوجي. ها لو فيرب ها لو سوجي. دونك في هذه الحالة هذه كما شفنا في القاعدة، دونك هنايا جملة استفهامية، دونك كنوضع علامات الاستفهام. سي comment peut-on garantir les droits des enfants. دونك comment عندنا من العلامات أو الكلمات اللي كيدلوا على الاستفهام. دونك comment دونك ديريكتومون يعني مباشرة كتكون جملة استفهامية. Effectivement, chaque citoyen doit bénéficier de ses droits et exercer ses devoirs. Donc الجملة هذه كتخبرنا chaque citoyen doit bénéficier de ses droits، يعني أي مواطن doit bénéficier de ses droits، عنده حق عنده حقوق وعنده عليه وإكزيرسي وكيطبق عليه حقوق وواجبات. دونك هنايا كتكومونس باغ لا ماجيسكيل، دونك هذه جملة إخبارية. ننتقلوا للتمرين الثالث. Je transforme les phrases déclaratives suivantes en phrases interrogatives. هنا نحولوا من الجملة الإخبارية يعني من لا phrase déclarative نحولوها لا phrase interrogative. عندي 4 phrases. Ces enfants sont contents. دونك هذه جملة إخبارية كنتهي بنقطة نحولوها حنا لجملة استفهامية. دونك باش نحولها لجملة استفهامية شنو كنعمل؟ كنرجع أو j'ai inversé le sujet avec le verbe. Donc هنايا ces enfants sont، هنايا sont هو le verbe و le sujet هو ces enfants، ولكن نعوض ces enfants par il avec s. ces enfants. Donc شنو عندي sont-ils avec s. ces enfants ou bien sont-ils contents. نحيد ces enfants لأن كتعوضنا ces enfants. ces enfants contents. وكنعمل علامات الاستفهام. B tu exerces tes devoirs. donc هنا كنقلب لو فيرب مع لو سوجي la même chose. exerce تي كندير عريضة exerces tes devoirs كنقلبها غير للسيجي مع لو فيرب. toujours هنايا الماجيسكيل كذلك هنا sont-ils majuscule point d'interrogation. هنا الماجيسكيل point d'interrogation. vous recevez des soins spéciaux. دائما كنقلب لو فيرب مع لو سوجي. دونك recevez vous
des soins spéciaux دائما علامات تعجب ومع الماجيسكيل ومع العريضة هذه 60 très important هذه important مهمة. Elle respecte les droits des autres. Donc respecte-t-il respecte-t-il عريضة il avec S. دونك هذيك كنرجع هنا وهذه هنا وكنكمل لافراز ديالي ما كيوقع عليها حتى شي تغيير ما كتبدل والو. دي droits des autres علامات التعجب. ننتقلوا للجمل m'évaluer يعني التقويم وقوم. J'écris le type de chacun des phrases suivantes. يعني دابا فهمنا شنو هي لا فراز ديكلاراتيف لا فراز انتروغاتيف. دابا نشوف لا فراز نعرفها واش انتروغاتيف ولا ديكلاراتيف. À quelle date la déclaration des droits de l'enfant a-t-il vu le jour? Donc la phrase commence par la majuscule, se termine par un point d'interrogation. Donc c'est une phrase يعني النوع الجملة c'est une phrase interrogative. C'est ça. Nous bénéficions d'une alimentation saine. Donc la phrase commence par la majuscule se termine par un point. كتبدا بلا majuscule وكنتهي بنقطة donc déclarative. Tu possèdes un joli logement. Commence par la majuscule وكنتهي بنقطة donc déclarative. Quels sont tes devoirs envers ton pays? كتكومونس باغ هاد الكلمة تدل على استفهام يعني الكلمة استفهامية وكتنتهي باستفهام دونك انتروغاتيف. سي سا دونك دابا ولات ساهلة. ثانيا je transforme les phrases interrogatives suivantes en phrases déclaratives. دابا العكس، قبل كنا حولنا من جملة إخبارية لجملة استفهامية، الآن عندي جملة استفهامية نحولها لجملة إخبارية. دونك عندي هاد لي فراز هادو فاتي à la maison des gens. هنا راه شتي إلا لاحظتو معايا هنا كيقلبو تي مع فا دونك باش نحول كنقلب. هنايا باش دابا نحول من الاستفهامية للإخبارية شنو كندير؟ كنرجع السيجي بلاصتو و فا بلاصتها. دونك تي دائما الماجيسكيل tu vas à la maison. هنايا لا reste de la phrase ما كيوقع عليه حتى شي تغيير. à la maison des gens وكنوضع نقطة. سي صا بحال الشكل هذا. Est-ce que vous présentez des activités récréatives à vos enfants؟ هي جملة استفهامية نحولوها لجملة إخبارية. دونك هنايا كنحيد هاد الكلمة اللي كتدل على لوكيسيون اللي كنسميناها لوكيسيون، نحيدها لأنها كتدل على الاستفهام، ونحيد الاستفهام كتبقى لي لا فراز ديكلاراتيف. دونك veut présenter des activités récréatives avant vos enfants, point. Point. Les enfants ont les mêmes droits sans exception et sans discrimination ou bien restriction discrimination. هنايا جملة ما كتبداش بهذيك الكلمات اللي كيدلوا على الاستفهام، دونك هنا ما كنبدل والو، كنحيد فقط علامات استفهام وكتبقى ليا هي علامات هي جملة إخبارية. دونك لي زونفون دونك هنا ما كتغير والو، لا ميم شوز. et sans discrimination كترجع جملة إخبارية وكنوضع نقطة فقط.
They font-ils leur devoir avant de demander leur droit. هنايا إلا لاحظتو كاينة ils font دونك هنايا لو سيجي مع لو فيرب يعني مقلوبين انفيرسي. دونك أنا غنرجع il avec s font وكنكمل لا phrase leur devoir de demander leur droit وكنوضع النقطة ديالي وكتكون حصلت على جملة إخبارية. Donc, إلى هنا نكون قد انتهينا. On va terminer cette leçon de grammaire, les types de phrases, la phrase déclarative et la phrase interrogative. نتمنى تكونوا فهمتوا. نلتقي في فيديو آخر وشكرا إلى اللقاء.